دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو پنچ شنبے نا دے 20 جولائی سال 2023۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ ڈیرہ بگٹی ٹی فورسز آتا بربریت برجا۔ باوہ و ارا مار تون اوار ہشت بندغ جبری لاپتہ کننگا، وخت اس کہ کیچ آن اسہ ورنا سے فورسز آک لاپتہ کریر۔ وڈھ ٹی بی این پی و ڈیتھ اسکواڈ نا نیام ٹی جنگ ئنا بناء مسنے۔ بلوچستان نا بھاز آ شہر تیٹی be N P road block کرینے، وخت اس کہ قبیلہ نا سردار اسد مینگل، مینگل قبیلہ نا معززین آتے حکم تسنر کہ او وڈھ آ تینے رسیفیر۔ پنجگور شہید داد جان نا کیس ءِ پولیس نا پلو آن کمزور کننگ ءِ ہچبر برداشت کپرون۔ اگہ پولیس تینا رویہ ءِ شر کتو تو سی پیک روڈ ءِ بند کرون۔ ترجمان شہید داد جان جسٹس یکجہتی کمیٹی۔ کوئٹہ شہر ٹی سید عین الدین پنی ءُ بندغ اسے سلاہ بند آک فائرنگ کریر، کھسفیر۔ نال ٹی خل کشوک آ محمد رفیق پنی آ مزور خل اسے نا لگنگ آن موت ئنا گواچی مس، وخت اس کہ کیچ تمپ ٹی شاہد علی عبدالغنی نا مار بجلی نا کرنٹ لگنگ آن کھس۔ ضلع ڈیرہ بگٹی ٹی پاکستان نا فوج ہنوکا 10 دے آن بربریت نا بناء ءِ کرینے، ہرا برجا ءِ۔ چارشنبے نا دے کہ تحصیل سوئی نا علاقہ گوپٹ نا حد آن پاکستان نا فوج بھاز آ خلق آتا چھاپہ خلک و حسو بگٹی پنی آ بندغ ءِ اونا ارا مار مری بگٹی، خیرا بگٹی، ہندن ٹھارو بگٹی، احمد علی کرباری بگٹی نا مار، ارا بگٹی قبیلہ نا معززین عنایت اللہ کوہی نا مار، عثمان رضو نا مار، وخت اس کہ پارہ ہنوکا دے لیویز نا سپاہی دادن شیہان نا مار ءِ فورسز آک کیمپ آ خواہفیر و اوکان گڈ لاپتہ کریر۔ دادن نا ارا والا تا رد اٹ اوتا مار لیویز نا سپاہی سے، ہراکہ ارانا اسٹ انگا سہارا ءِ۔ و داسہ اودے لاپتہ کننگا، اوتے خطرہ ءِ کہ اوتا زندگی ءِ نسخان رسیفور۔ اینگ ضلع کیچ تربت کولواہ اڈہ غان اطلاع رسینگانے کہ پاکستان نا فوج شاہد چارشنبے نا مار پنی ءُ طالب علم اسے دزگیر کرینے کہ ہرا کولواہ مادگ قلات نا رہینگوک اونور۔ پارہ کہ اوتے ہمو وخت آ دزگیر کریر کہ او کولواہ آن مسافر گاڈی ٹی تربت اڈہ غا سر مسر۔ خضدار وڈھ ٹی بلوچستان نیشنل پارٹی مینگل نا سربراہ اختر جان مینگل و I S I نا اہم انگا چمچہ ڈیتھ اسکواڈ نا سرغنہ شفیق الرحمان و اونا دلال آتا دو آن جنگ ئنا بناء مسنے۔ دا جنگ ئنا سوب آن بی این پی مچا بلوچستان ٹی کس تے بند کننگ نا نہ بیرہ اعلان کرینو، بلکہ اوتا کارکن آک کس تے تفینو۔ اطلاع نا رد اٹ کوئٹہ ٹی مغربی بائی پاس، ہندن کوئٹہ کراچی کسر ءِ مستونگ، خضدار، قلات، حب، بیلہ، وخت اس کہ اینگ گوادر آ ہنوکا کسر ءِ پنجگور و ایلو ہنداتان، ہندن نوشکی نا پلو آن کوئٹہ غا تفتان آ ہنوکا کسر ءِ ہم جتا جتا ہنداتان بی این پی نا کارکن آک تفینو۔ پارہ کہ دا جنگ ئنا بناء مننگ آن مینگل قبیلہ نا سردار اسد اللہ مینگل بلوچستان آن بیدس پاکستان، ایران و اوغانستان ٹی رہینگوکا مینگل قبیلہ نا بندغ آتے حکم تسنور کہ اوک وڈھ آ بریر و تینا ننگ ناموس نا حفاظت ءِ کیر۔